مدينة برية اللي تبعد حوالي 30 كيلومتر على مدينة غرداية، و حوالي 150 كيلومتر جنوب مدينة الأغواط. نروح نشوف المدينة هذه. هذه هي مدينة برية. وهذا هو هنا الجامع تاعها. خردة في خردة، خردة في خردة، غرفة التاريخ، ça mérite pas, ça mérite pas. خويا السلام عليكم. السوق المركز التاريخي تاع المدينة وين جاي؟ ايه بلاصة وين قديمة شابه هكا الواحد يحوس فيها، ولا كاع بناء هكذايا؟ والو كاين الداخل السوق. وين كاين السوق؟ كاين السوق. ايه كاين station. ماشي شايف مين تروح له؟ هبط منا راه في الاخر تلقى station. اه تم. رايح طول تلقى جمع. تحت موجة ادخل معاك. تعاود تولي. نروح نعاود نروح نخرج. نخرج يا اخو، نخرج. هبطة تاع بريان هادي.